ٹھیک ہو، خیریت ہے؟ ویور، اڄ میرا اپݨا ٹریکٹر خراب تھی ڳئے تے اوندا ہیڈ تھی ڳیا لیک۔ تے ہیڈ منگوائے بہاول پوروں۔ تریجھی ݙیہاڑ ہے، ہݨ اڄ مکمل تے سیٹاں وغیرہ لڳ ڳئے۔ او تہاکوں ݙکھائے مستری دی سیٹنگ، کیویں کیویں او ہیڈ کوں بݨائے تے کیویں کیویں او سیٹنگ کیتی ہے۔ او مستری صاحب کوں اساں انٹرویو گھنوں۔ السلام علیکم مستری صاحب۔ وعلیکم السلام۔ اپݨا پہلے ناں ݙسو جا۔ محمد شاکر۔ شاکر۔ کتنے عرصے توں کم کریندے پئے ہو سئیں؟ تقریباً 2005 کنوں۔ 2005 کنوں۔ ماشاءاللہ، کافی سال تھی ڳئے کم کریندے۔ اے سئیں ٹریکٹر the head سئیں، اے منگوائے سے اساں اپݨا بہاول پوروں۔ ہݨ انہاں دی سیٹنگ کریندے پئن، سیٹنگ کیتی ٻیٹھن۔ تے بس ہݨ اے ٹریکٹر تے رکھیسن تے انشاءاللہ ولا ٹریکٹر سٹارٹ ہے۔ اے کیڑھی وجہ کنوں ساݙی اے ہا، اے لیک تھی ڳیا وال، ایندی کوئی وجہ ہے کہ ݙس سڳدو؟ جی جی، وجہ۔ کیا وجہ؟ گرمائش کیتے۔ گرمائش کیتے؟ جی جی۔ اچھا۔ جیڑھا او ہیڈ پہلے والا، او یعنی کہ او ناکارہ، او کوئی انہاں دا ایہو کائنی۔ جی جی، سیٹ والی جا پھٹ ڳئی ہے، سیٹ ٹھوکیندے آ تے ڈھلی تھی ویندی ہے۔ اچھا۔ اے ہیڈ ٹھیک ہے؟ جی جی، ٹھیک ہے بالکل۔ اچھا، اے سی ہیڈ ٹھیک ہے، انہاں سیٹاں شیٹاں لڳ ڳئے ہݨ۔ اے سارا کجھ ٹھیک ہے۔ ہݨ مستری صاحب چیندے پئن، ہݨ ماشاءاللہ اوندی سیٹنگ کریندے پئن۔ ہݨ تہاکوں نال نال ݙکھیندے۔ اے ݙیکھو، اے ݙیکھو، ہݨ اے بالکل صفائی شفائی کر کے ݙیندے۔ سر، ایندی مزدوری چوکھی ہے؟ ایندی مزدوری، ایندی سیٹنگ دی؟ سیٹنگ دی 1500 روپیہ ہے۔ 1500 روپیہ۔ ہݨ تہاݙے ہیلپر نال ڳالھ کروں۔ ایسے اے کتنا عرصہ تھی ڳئے ہیلپر کوں کم کریندے؟ 2 سال۔ 2 سال۔ زوردار، 2 سال؟ جا۔ ہݨ کی کم شم ڄاݨدا ہیں؟ جا۔ تعلیم شلیم کائنی تیݙی؟ اوکے۔ اے اپݨا سارا کھول شول گھندی، سیٹنگ ویٹنگ کر گھندی۔ ماشاءاللہ۔ تیرا ناں کیا ہے؟ محمد جنید۔ کون تھی نی؟ ہاں، چانڈیا بلوچ۔ چانڈیا بلوچ۔ اے سی ٹریکٹر کھلیا پیا ہے۔ انشاءاللہ اڄ ایندی سیٹنگ پوری تھی ویسی۔ اے ݙیہدے پئے۔ باقی ایندا اے سلیپ، ہیڈ سلیپ ہے۔ اے ماشاءاللہ ٹھیک کھڑن، بہترین کھڑن۔ ڈرائیور ہے، ݙیکھو، چھلی کھاندے ٻیٹھن بک کنوں۔ اے ݙو ترے ݙیہاڑے تھی ڳئے، چھٹی تے رہ ڳئے۔ ہیں؟ ہاں۔ اے ہݨ بٹھی لیندے پئے نا۔ اے میرے خیال دیگی ہے۔ اے وی یکا دیگی دا ہوندے۔ او اڳلا ہے۔ اچھا۔ بٹھی سیٹنگ کریندے پئے۔